Ti akáš sa vôz batelkem, jak musím dárkovne sa glavný mada talčok, bo tam čís mi sol glavný mada. Oz bačako, a kaj šabos a zang mi Fa zanim. o zang mi zan, či mi prsi? Megem ki çiba mora dina duru gufta. Şaboz batla tam şoka da gel da jemineni aşama da gufta gel ki batla kibri. Akay dur, dikhdo am meduna ki toshto cheni akay shabuz ishka mukhlis nadura. Ba fikri shmore pa bas mekina uje yakım iruz Ne? yakım ide Mam azur kim kayda gusti. ya barnumay digam gufta bunum ki namekina. Na gani mam khuma khamza. Dam vegun khuma tarif mekim çok aray ba. Dim ne? Mukina akay shabuz durugu. Durugu ya. Shakhiray ukruk kand. Bugim istigzash. İstigzash. Sen taraf mı istigzash amda ba güzel. khatir ba fikrim nashi. Bakhshida ba soli navi melodi 2021 shirkati dorusozi sof savdo ba mushtariyoni khud تخفیف اعلان می نماید. اگر شما فربه یا خراب شدن می خواهید، اگر موی سری شما می ریزد و یا ریش خود را زیاد کردن می خواهید و یا در بدن شما سفید شوی پوست دیده می شود، پس به شرکت داروسازی صاف سودا مراجعه کنید. شما می توانید معلومات مفصل را درباره داروها با زبان تاجیکی از سامانه صاف سودا تاجکرو دسترس نمایید. سلام علیکم با پادپیچکای مهراب پرو بچاکو سوزن خوبین. سلام علیکم آقای مارو، سلام علیکم، خوش اومدی با برنامه. گابنس رحمت کی دعوت مرا رد نکدی. سلام مردو شبرا یا مو داون دیمونو به هر حال اومدی. توبه کردم گای داون دام تا بگی هاروز وعدت کردم یاروز وعدت کردم باختم ماشینم کلید بود نتونستم اومدا یکارات خدم امتا بودم بیکار بودم اومدم. خوب از رحمت آقا سلامتی چکلش سلامتی سوز رحمت چکلش چی با پیش رویو سوسه İkhaya mı ya gapa nage? İkhaya mı ya gapa bu gibi sor. Ki bak peşra ve süste. Kanala fırıhtı. Ama ya muhi ne? Kanal da sımda ma uta. Ama ya hafta uca de tarayı bro vardı mı? Ama baranda o da mı sonma hayır o meşam. Da ya hafta agar se tarayı pambro rime gaçı bak peşra ve süste. O da mı dardı mı ofse mi ya trek mi khuna? Naka? Bir o khaya mezgarim basa ulo. Batla tam şu kadi? Ha, kanun batla. Batlı irali kem bira. Ne? Çıva tam şuna geldi. İnternet ne var ne? Sıma durum megabaytom. Ne ira bu kes. Tizel şam tam şuna geldi. Tizel şan ne bu? Kayıka da Instagram ya onka stories kadar parfüte gel ham burada dedim. Çıkıp da ayki zor da. Ay dayı kayık hiç çizoyu ponza şıkım tuyu var yuna mişe gufta ki ki zor. Din ama karoçe ay ham as fikroy ham ara giriftem ama kalli. Baro en batla kibrit kibrit. بسیار دامو رنگش ما گفتن که تماشا نکردیم اکای شعباز، ایلن قطعه اکای شعباز گفت تماشا نکردیم؟ تماشا کرد اگه اگه جایین دنیم دیلم ما زنگ زده بودم تماشا داشت بطل تماشا داشت تماشا داشت تک بوم نینی اشا گفت که کی بری دیگه نیکی من هم بگم بردارم چیوا چیوا کی گفت باید بگوی؟ با با خدا کی گفت تک گفت کی بری دیگه مقصد یک کسا گفت تک چو گیر چه؟ نکی من هم بگم کی خیلی نینی اکای شعباز Akay şaboz mı neyin ayıkça kıdış bu kadar? Emi bira gu. Ma iki cümle mi kira gu? Ahi gu, oz gufti ki gufti. Maksat ki ma namı gu kira guft. Ha ma karoç ma savol etmedim te kalata pros abu cümle tamam te kıdış nagu. Ma meyste. Emi bira gu. Ah meyste. Karoç tema ralış ki bir tema diye. Az naçit ki akay şaboz din amura. Dida gel mi neyin yaşam gufta gel mada. Ne ki ma namı gu ki mümkün kıdış rujoy nazdik badi studio buga mi neyin yaşam. Ma din gufti miş guft batla tamam şuna kadam. اکی شما بوز درو گفتای خیلی با ما زنگش میزنیم آزی آز نه بعد آز به زنگش بزنم زنگ بزن نه باز مگی زنگ آز زنگ بزن بیر خیلی زنگ بزن آز زنگش میزنیم اکی شما بوزا زنگ بزن اینه پرس من نین یاشا ای سر میپرسیم تا بیا تلفن خیلی زنگ بزنیم ای مرا آز نمی بردورا چه خیلی؟ اخی بارو که من شد ندارم خیلی با تلفن خیلی زنگ بزنم ای خیلی زنگ نزارتنم بیا تلفن تا زنگ بزنیم ما شد ندارم برایم با اونا کفتون که چه با زنگ میزنه آج بچکا اکه شعباز از زنگ میزنه فاوش زنگ میزنه چی میپرسی؟ میگم که چی با مورا دینا درو گفته دینا ما گفتمش میگه که تامشو نکدم اینا تو میگو که تامشو کده گه نا که کرو چی شونده تا امسی نویسنده Bacako, ince bu ya. Şaş mı? Ya bu telefon şamı bardır. Dedi. Ebe, sen dostum. Ne doğru bir fikirim ya bebe. Hoca bebe. Nasıl hadisi bir sonu? Karim de böyle. Kaşı ama sana kurtulamayacağım. Yine bacak. E hoca bebe, uçta sen sen tuğuzda tuğuzda da.
کامره دانشون هاته؟ یعنی خود را باقی بداره؟ زنگ میزنه سبشنش براوا زنگ میزنه خیلی تا زنگ زدن او را دوام سوالو را میریم خیلی بیو سوالو تا تکیزم آخیر برمه دا زنگ میزنیم تا آخیر برمه را تماشا کنیم بچه اگه اون تمام خمون دوست بناداریم این نزنگ باس گاو میزنی؟ تو گفزن گویا برمه دا نیستی بگو بات لکی بری باز را بگون کی بری؟ نه من خیلی پستا بیدن میکنم خودت گاو زن الو سلام علیکم علیکم اکش عباس چخشمو؟ مریم ماریو نستای که یه سوال داریم شناختی؟ مکسی من پروچی پروچی چکدی؟ سوزی اکا خوبی؟ چکدی؟ اوزی همی اکای معروف برنامه که دستیم مقصد ادرنی برنامه ایم اکا دین همو شما را راه دخوا بیدیم سوال دادیم که بطلا کی بریچ ما گفتیم بطلا تماشو نکدیم اوزی اکای معروف مگه که اکای شعباز بطلا تماشو کده گیه در جمینه نیشه ما در گفته گیه که بطلا کی بریچ آخی چه خیلی بعدی ما رفتن خیلی ما باید شما در زنگ میزدیم شما منینیتون هم میگفتیم این ها خیلی که همی جشده وقتش که شما بگین کی بری در بوده؟ لکه اولی باید چه شخصی همه دیم امرش گذیم هم تا پشم دادم های شما دینه وعده دادین که ما تماشا میکنیم زنگ کنیم بعد باتل سودیه دوره بون سودیه ها ریشه کنیم منینی من جا پاست هم منینی خیلی خای منینیتونه بگین ای همه منینیشا گفتی سمورم ای همه منینیشا پرسیدم باتلا سودیور سودید میکنم کای میگم بعد زنگ میزنم ولی را بگو دیگه تلفن جان نمیارم کای منینیتونه میگین آقا ولی زنگ میزنم شب باشه خوب جدا دارم آقا بچه‌ها اینا با آکش ابوز نگفت اگه فکرشا نه که ما عمیق فکری و را میفهمیم کی اکروس بده گپ ما یا که دروغ نگفت کم کم دروغ میگه خیر نگفت دیدی دلشی سوالو دا میریم اکا جویزه سپوری دا چی بده نه؟ جویزه تون دادن رپارتا کاروچی جویزه بارون دا سیر مخلص ترین رپر دو دا گیان تا دا می چی روزی بده؟ مقصد اونجا انالیتیکا یوتیوب دا گیان انا دا انالیتیکا یوتیوب ای سات فویزی که کانالی که مثال دا دازو رو بیست اولود میدیا جام کده گیای همورا 60 فویز شا مینوس کدن یعنی 60 فویز یا بایا ای عبدالروزی حساب کدن و 40 فویز شا دا بارون حساب کدن و دا همو 40 فویز هم اکای شعباز مقصد نتونسته گی های پدپیسچیکوی همو اولود میدیا دا نزدیک بشه با پدپیسچیک مالی نه هم خیلی 40 فویز 40 فویز ها باید نمی دادن اکای بیروز ها 40 فویز نمی دادن 20 فویز یا تیش بده نه بیا من خیلی جواب میتونم حساب بولده ایروی انالیتیکای همو یوتیوب مقصد انالیتیکای یوتیوب ام چیز در روزی هم نه که ای چیز در روزی نیستم که یکم کس بچه این یکی شعباز مخلص ندارم اخمار هم همی در حیرون هم که سیر مخلص ترین باید اکی شعباز هم میدودن مخلص فنان اکی اخیر همه میدونه اکی دودی خدا هم میدونه که توش تو چین یکی شعباز ایش که مخلص نداره پروستا او همو انالیتیکا یوتیوبش هم خیلی بروارد ایروی یوتیوب هم؟ شما روزی هستین همو جایزه که برون گرفته گیه کدوم دا رپری سول دا رپری سول بو نه رپری سولش بو سر مخلص دای رپری سول با فکر ما کی سیوان خوب ترک بود اک نه میگم اکی به روز نمیتونه به جای کدگه نه کی سیوان رپوی اخیرش زوری بعد دا گش شما پروسه فکرتون اب گین روزی هستین همون چیزا گرفتنی همون دا اعتمار برای دیگر سوال دا بس شما گوش که شما یگون پیشروی ختونه کم کدستین کی ختون سوال بتیم گوش که بختون ما چش نمردک بوری میگم برای چی برون گیری فرپری سول مقصد که برون تمکرس یکی دادی خدا جوی زوی را گوش کنه جوی زوی مقصد نرمال نگیری فخچا مقصد برده استراده ایسوس چسبانده اوجا اوبرو کد و غیری رپ هم میسول داورم با نشان داد که میسول نه رپ نیخالی هم میشه میسول شما روزیه نه؟ قدردانی رپ بلانتر کده بگیم ما فکر میکنم که همیسول برون ارزنده بود رپری سول گرفتن اثر مخلص ترین چی؟ نه مخلص شده اک نه برای که ای چیز ادا جمع برون خچم بدونه برای سر مخلص دارین که خب قبول اکه کی دا چی سر مخلص دارین اکه شعبوزا چی دادن یا تا برای سهم برای شکستی خیزه ها سهم برای خیزه و رکلام های بسیو باید همی که چیزش میدادن رکلام های بسیو را باید رپتیجی خدش میگیری رپرتال خدش میگیری باید اوشا چی اون شخه اکه اما میدونه که میسول همون سهم شا گذاشته گه میسول چی پلانی کدن قطی شخیر
گرفتن دار گیروندن مثل خیزیره خیزیره من میخوای پارو کنده شده را پارو همیز سامی سولا دادن ده خب ما ایلی قبول گوش که قطعی اکش عباز رفت اومد ده سازایان حوزی؟ حوزی نه چه خیلی نه حوزی زنگ زده تلفونی مرا نبرداشت تلفونی تی ده زنگ زده نه اخو ما یه دسم قاردور ما اکش عباز پیسو زنگ میزد نمی برداشتم اوز با فکرم خیال کرد که من پلا براد نمیتون برای همی زنگ گوزدن برای همی برداشتن خیلی حاج سازن با فکر شما رو پا بس میکنه اوجه یکم ای روز نه من کم که دایا برنامه دیگه هم گفته بودم که نمیکنه بس نمیکنه چی باش مو آیا اول تا آخیر حاجی که شبوز دروگو برواردستین ما دروگو نبرواردم خب با اون میگه که ما بس میکنیم شما میگه بس نمیکنیم دینا مورا گفت که بطلا تامشو نکردن شما گفتین تامشو کده با حاضر گفت که خیلی باید شما تامشو کدن ممکن ها که شعباز دروگوه دروگوه یا ممکن کار برو اومد بس نمیکنه از نچه دره پا نه خیلی دانه پروست های جا چند نمود نقشو هست های چند نمود پلانوی هست های که ورا اشکارو گفتن هم میشه باید مثال بعضی چیزی هست که هجمت دا گفتن میتونم یا که بارو دارو دا گفتن میتونم شاید وای پلان های شاید چونیم سی بس کنه ریپ کنی را نکی شعباز نه نکی شعباز نه خیلی درد کنه مثال بسیار خیلی تیمو های دا برای می همه چیز گفتن میتونم بارو دارو شوخ میکنم بعضی گپو دا که شاید چونیم سی دروغ گوه میکنم مثال سر شوخ میکنم تا که برنامه جولی بگذارم برنامه باید هم خیلی اگون گپ ایسروس شوه که خانده داری کوورش بنایسیم کوور ببرویا ترکی که توی مباره خوندگی کود دیم ترکت یکم ترکت و حیوه کیم که با توی مباره کتن دیمت قطعی شروخ برقص خوندین کن امورا در ایب نیوز برامد اکه دو دیخدو برندش خچه میگه که ماریو توی مباره خوندگ اکه غمزده میشه دسته کس دیگر هم میگه با یک کارلیون نبرای میگه که کارلیون ترکی توی مباره خونده نکی با دیگه منطق غمزده نه دیگه منطق یا چی مثال امو نیگرو مو نیگره میگن فخر میکنم فهمیدی تک تک بگیرم کیا نیگر بابشه نیگر خودش کیا مثال نوایم نیگر میگه خودش مثال تعریف میکنن نه داشت ما غمزه دام نه باشم نه گانی ما خود ما غمزه دام میگم خود ما تعریف میکنم چه کاره با ما خود ما غمزه دام میگم تعریف میکنم و خودشون نیگر بگن تعریف کنن نیگر کیا خودش یا غمزه دار کیا خودش ای همه ریپ های همه توغره بگیم همی درخت های همه شو پروست همه و شرخیلای اگر نه باشم یا درخته یا درخته چند نمون میوه برونده وای پیواز کده گیه خیده درخته را اخی ما در خیلی با دیگه منطق بای اگون رپی دیگه هم میخونیم برای اکای دو دیخ دو انا می فکر اخی وای دوایو اکی نبوده در شما غمزده گی بوده غمزده را اکی بدونه شما میدونه که غمزده را پس میزنن میگن غمزده خیلی غمزده خیلی رپ خونده نمیتونه نیسوس هم خیلی دیدیم شون اکی نه هرچی من گفتن نمیسول هم مشه دیدیم همی سال هم ما شدیدیم اکه چی شید همه اکه دو ریخ دو خودش داشت قویل شید همی سال که بخشش پرسیدن راستی گفت شما نیگر هم نبوده این گفت دیگر نشدی و یو گفت هم نزنه میشه برای که بای سر نیگر نشه نمیشه نه دیگر نیگر دوزه نمیشه و نه مقصد خیلی بایی که بای سر خشونه نیگر نگه ده هزار و بیست یک درامت امروز یک ما چینی اتا دار یکم بطل مطل هسته میدونی مسئله باتل دا چی خیلی های ما خواهیشی باتل کدن ندارم نه که بعضی حالاتوی میشه که یکی اگم سیریوزنی ارگانیزاتر پایدو میشه یکی اگم پیشنیوتی نغز میکنم قد کی میکنم با میگم که لیلی نبریار این قرش باتل کنم در میشه نه اکی نهازی بگو کی قطی خواهیش باتل داری اگرم خیلی ارگانیزاتر وقتی ما اوز پیشکی اول گفتم تا که برای همگه پر سوالا نتی گفته همگه پر گفتم که ما ندارم جلانی باتل نه که یکی اگر ارگانیزاتر پیدا شوه پیشنیودی نقص پیدا شوه خیلی پیشنیود هم پنج ده هزار رای خیان ما هوش بوت را بگم نه این مقدره نه پروست همی خواهی خیلی موباین همیو دای خیان ممکن نمو تشکیل کنی باطل تا یه بعضی حولاتوی میشه گو که بعضی حولاتوی میشه ما ترا پریمیر میورم مثال گفتستم ما را بگم که شونمسی قطی باطل که کرو چی ما میگم یه میلیون دلارم بتین مثال بگن ماکس خطی باطل که فهمیدی؟ ده سنت بگن پنج میلیون دلارم بتین برای که چیزی که قطی تو میکنم میسول در نیمامین او چیز خیلی تلچوک نمیتم فهمیدی؟ یا که ممکن اگر بگن قطی اکای شعباز باطل که میگم سون دارکور نیست گلاو نیما دا تلچوک بتام چیز میسول گلاو نیما دا میسول اگم خایب بتا اگر تی قطی بگن میگم که همین چیز ما دا فویده نداره برای همین سون جاپای شما قطی چه خیلی گرختگی بود اگر سوس شدیم انا بزب دا اگه این خرش باطل نکدید ای چیز همو
قریب بگم نقشش هم کشیدیم تایور شید بگم باید میشیده اکی خدم نمیدونم که چوانه شید رایدر داویزف دادی اکی میدونم با فکرم چوانه شید توشتو مثل شخیر ایو کرو کند بگم ایسگزش ایسگزش با خاطر با فکرم نشید شخیر طرف غامزد دو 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 مکتب شون ده همی همه جدا همه جدا میگن که شخیر شون امسی روی کدگی های 3 سال 4 سال پیش روی کدگی های بای نیخیزه ای او جا دانیو شما گرفتگی های اومدگی های تقیقه که شعبو سوز بده اگون وقت نمی گفته که مقصد مولی شخیر اگون چی میور اگون او دی زور میور یا که خیزه را میور اما می سوزان و مشی سوز اگون چی نمی گفت بعض حالات های میشه که ما میگم اکای شعبو زبن صد فویز میشه نسوم نه که با بعض حالات های میشه که میگم ما یه فویز نمیشه نختم شد کروی مکنه که آخای مردم میکنه میسول نه با آخای نه هم اجودا اوزا شدی توشتو کاروچی تکستوی نول گراما شون گرفتای ماریو دادو دای مقصد کو مارا میپرسن که شون دو داد میگم میگم هو فهمدی نکه اونو میپرسن که شون هایکی گریف سوال نیش انتیرس نیه فهمدی ابا با یا خیا خیلوش اکلش میگیره سوال همی سوال همی تاو با ما میگردم میگم انتیرس نایکی گریف دابو شو ما دا جی خدم نمیدونم شون مقصد او قایبار به سوال نیست ای که توش تو همو تیمه را کنه با چپالی اونی کنه که بگم هم خلی هم خلی هم خلی هم خلی هم خلی کدم ایرالی یا که توش تو نمی مسئله شخیره تا پرسیدستی که میسول چخی مودم میگه که ما هم خیلی کور کرده گیم شما رو هم رنگی همه که شبوز بیسو گشته گیم خین دقیقه تون سوال جواب کدن زنچی دیگون باطل نیست این رالی قایی رای دیرا ویزف داد عبدی او چی؟ قبول نکرد بایا گفت که ما گفتم که من خیزه نیستم که شش بایا برام خیزه چو کده که خیزه نیستی؟ اخی مقصد که ما رنگیو هم بچه هکو فیل رفتار شونه دارم که شش بایک هفت بایک قبول کنم مقصد یک بایک باشه یک بایک میکنم من ویزف دادم گفت اومونجو اومونجو هم وای دا ویزف دادا یا ویزف را قبول کرده گفت قطعی هم دکرسا برو این قطعی هم باطل میکنم که ما گفتم یکم که از ویزف بتا باطل میکنی از نچید یکم که از ویزف بتا باطل میکنی یکم لای خوب بتانه ایو گاب ویزف دانه ایست یکم لای خوب بتانه برو که مثال وقتش دا دارکور بود ما دا باطل لی بوی خی باطل کدم اوزی دارکورم نیست اخی اول میکنم باطل اوزی باطل ما دا وابشه واجنی نیست داشه خب گاب نیست هزار احمد برای سوال را جواب دادن اگم سوالی بده که میخواستم از سوال بتم شتم دا جواب بده که ما متاسفانه هم سوال ندادم دیم نه چه خیلی سوال خب هزار احمد اکا کی سوال های به معنی ما دا جواب دادن هزار احمد آدم هایی که تا آخری شدم شو کردین کاروچی بچه ها آخری برنامه هم یک گپ قینده هست اکیم ده سوال میکنی و دو روز سوال میکنی و بیو نکی همی گپ ها گفتن قینده یکا مقصد اینا برای شما را آوردن برای یک کسیدگر را آوردن برای همه امیو را چکل که وزید شما گفتن که ارگانیزاتر دار کرد مورا هم یک کس هم خیلی ارگانیزاتری کرده است فهمید یکا خیلی دستگیری کرده است نه که باید پره مورم و دستگیری کنن برادر اگر که خواهی نمی جایی ما دا کمی رو تون بشنن نفروی را که شما می خواهی نمی و بشنن وقت شما سوال جواب کنن سوال جواب کنن همی مکس همون سلکه که دا کمنتر از اکری پید کرده گیا هم دا بدروین پرامکو دارین نمی دونم پرامکو ندارین خواهی همون جا بدروین یا ایسون سر تموشو کنین رگیستر از اکنین تموشو کنین صورتوشا راست بدرویان نشان یا دا وزموشو کلون میشه کرو چی برای دیگرو را آوردن خوب همی گپ کرین قینده ما را همی بار گم اگم بچه کو سلکه که دا پایان موندگی های یا بار مدروین خوار میگیرینش با فکر ما که بازی نمیکدگی یا بازی را هم نکنین پروست یا بدروین خوارش بگیرین ما دا یا پیلوس های اینمی رنگی که یکی معروف آوردیم با کمیروی شما را میاریم دا همینجا میشنونیم سوالوی که شما میتین اتوه چون میتین کی را دیدن میخواین بعد یکی معروف در کامنتر یا بنویسین یا که همون سلکه تا بدروین در درنی همون سلکه یکم جایش نو پویست دایی که همون جای پویست دا بنویسین ما همون ادامه میویم از او رحمت تا خیشه تمشو کده گیو را رحمت اکی معروف که برنامه اون داشت رو کده سلامت باشه برو دارو نگه بانتون خدا باشه پیش رویو را انتیزور شد خب تا برنامه های اوینده